ٻه دوست شادي شده پاڻ ۾ ڪچهري پيا ڪن. هڪڙي چيو منهنجي زال ايڏي ٿلهي آ، ايڏي ٿلهي آ، ايڏي ٿلهي آ جو ويگن سوزوڪي وارو پري کان ڏسي چوندو آ مون وٽ سيٽ خالي ڪانهي ڪا. چي واڙي وا تنهنجي زال ٿلهي آ؟ چي ها ابا ايڏي ٿلهي آ، واقعي ٿلهي آ. چي ابا جيڪڏهن تنهنجي زال ٿلهي آ ته منهنجي زال به ٿلهي آ. چي اها وري ڪيئن آ؟ چي منهنجي زال هڪڙي دفعي تمام مون کي گهڻي فرمائش ڪئي، اي ميان مون کي وڳو ڌوئي ڏي. مون چيومانس رن هي وڳو ته ڌوئي ڏيانء پر تنهنجي وڳي ڌوئڻ لاء مون کي هفتو موڪل وٺڻي پوندي ۽ اسان جو ڪوٺو به ننڍڙو آهي سڪڻو ڪٿي وجهنداسين. سو مان پنهنجي رن کي چيو ته رن تنهنجو وزن تمام ڳرو ٿي ويو آهي، هل ته مان تنهنجو وزن تورائي ڏيان. مان پنهنجي زال کي وزن تورڻ واري مشين جي مٿان وٺي ويس. جنهن مهل منهنجي زال وزن تورڻ واري مشين جي مٿان بيٺي ته مشين مان آواز آيو، مهرباني ڪري مون تي ٻه نه چاڙهيو. چي واڙي آ زال ته منهنجي ٿلهي آ. چي ڪيئن؟ چي اي ميان هڪڙي دفعي مٽياري گهمڻ وئي. مٽياري جون گهٽيون تمام سوڙهيون. گهٽيء ۾ ڦاسي پئي، رستو بند ٿي ويو، روڊ بلاڪ. اي ميان رسا ٻڌي ٽيڪٽرن سان ٻاهر ڪڍيو اٿئونس. منهنجي زال مون کي چيو ته او ميان هي منهنجو وڳو آ، مون کي ڌوٻي کان ڌوئاري آڻي ڏي. مان آيس ڌوٻي وٽ، مون چيومانس ادا هي منهنجي زال جو وڳو آ اهو ته ڌوئي ڏي. چيندا تنهنجي وڏي مهرباني اسان شاميانا ڪونه ڌوئندا آهيون. سنڌي ماڻهو ۽ ٻروچ قوم ۾ شهپر رکڻ جو وڏو رواج آهي، مڇون وڏيون رکندا آهيون. هڪڙو همراهه وڏين مڇن وارو چانهه ۾ هوٽل تي چانهه پيو پي. جيڏي مهل چانهه پيو پيئي ته سامهون هڪڙو همراهه ڏسيس پيو. چي وڃ شهپر ته ايڏا وڏا اٿس جهڙو بابي جي سائيڪل جو هينڊل هجي. چانهه جي پليٽ ۾ ڪرڙيء وانگر ترنس پيا ٿا. اوچتو سوتو چانهه جي پليٽ ۾ اچي مک پئي ته همراهه چيس يار ڪمال ٿو ڪرين هيڏا سارا شهپر رکيا اٿئي مٿئون چانهه جي پليٽ ۾ مک پئي آ مک وات ۾ ڪونه ويندي. چي مک وات ۾ وري ڪيئن ويندي؟ هيء ڇاڻي باقي پڻهين لاء لڳرائي اٿم ڇا؟